فحصتكم زينا زيكم الحصه تجيكم كل جمعه وسبت لان تاع وربع تاع لا شيب باش تكف على حداك يهموكم يهمونا دي فوا يهم واحد واحد مي فو بيان كون بليس نوت لونتان. اليوم حبيت تصفق على روحكم معنا واحد جماعه تاع السبور مهضري معنا نادي وداد رياضي بالكور لي جونيور تاعهم اي لا سي بي بالوزداد لي مينيم يا خالص. هذا كاع باش يعني ولي لازم ندير سبور لخاطر هاد الايامات صافي بزاف. كنزة شوقي واش راكي؟ الحمد لله صافا لاباس بخير. عديتي حسن خطرة انت يا خطرة هو خطرة شكون اللي مرض فيكم؟ اه بروشين فور مرض انا راني ريزيرفيت باش تكونوا على بالكم صافا باش نكونوا في بلاستيك نو تو غون بلاس ما كاينش مشكل. مرحبا من دوك الى حبيتي لا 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 هذه بلاستيك. الوغ كنزة اليوم نحكيو على حوادث الطرقات لي زاكسيدون دو لا روت اللي معروف بلي في بلادنا مالوغوزمون قال لك ارهاب الطرقات ارهاب الطرقات صح. حنا نحكيو على هذا الموضوع مع الضيوف اللي راح يحضروا معنا بعد هذا الريبورتاج اللي فارس صلواتي. نشوفوا الريبورتاج. حوادث المرور في الجزائر والتي تشكل خطر واضح على المجتمع وأفراده واللي روح ضحيتها في أغلب الأحيان الأبرياء بحيث يعيش ركاب مختلف وسائل النقل رعب وخوف يومياً على مستوى مختلف طرق الوطن. لا كوندويت هي ثقافة وهي تربية. احنا يا لازم تخلي هذا كيجوز لازم تساعد لي زاكسيدون راهي كارثة جوسكا 4000 مور بار اون. عندنا نشوفوا من قبل ما نتكلموا على لاكسيدون نتكلموا على السيارات. اولا السيارات لهم يجيبوا فيهم سيارة تاع شنوا تمشي عام عامين طيش الحاجة الزوجة طرقان لهم يخدموا فيهم. انا ما قبل ما تقول لي بلي هذا خطا جاء عند السائق قول لي واش الاشياء اللي ادت باش يطيح في الخطا تاعو. مادام ما خدمولاش الطرقان ما تحصلوهاش في السائق. والله غير بزاف الحوادث هذوما اللي كثروا يعني عندنا هنا في الجزائر سي دوماج. هي القاعده تبدا من الصغر يا اخو بالك نرجعوا للاوتو ايكول بالك الناس معارف اللي راهم يجيبوا رخص السياقه بك هكذا بطريقه غير شرعيه. حوادث المرور راهي تحصد آلاف الأرواح فلا الإجراءات ولا التدابير ولا القوانين الردعة اللي تنفذها مراكز الدرك الوطني والأمن الوطني قدرت توقف ذلك. في الجزائر احتلت صدارة الدول الأكثر تسجيلاً لحوادث المرور وهنا تبقى الأرقام المصرح بها تتصدر عناوين مختلف وسائل الإعلام. في المنطقة الحضرية سجلنا 696 حالة وفاة. عدد الضحايا من القتلى وللأسف بلغ 3952 قتيل. السلطات الحكومية وخاصة وزارة الداخلية راهي تسعى للحد من وقوع مثل هذه الحوادث المؤسفة واللي بالإمكان تفاديها والتقليل منها بالحكمة واليقظة واحترام قواعد المرور عند السائقين والتكوين الجيد على مستوى مدارس السياقة وتوزيع جهودها المهام توفير الأمن والطمأنينة والاستقرار للمواطنين. ولما نحكيه على قضية التكوين، التكوين لا يخص فقط المصالح الأمنية، التكوين على مستوى مدارس تعليم السياقة، التكوين على ما فيما يخص تكوين المكونين لأنه فاقد الشيء لا يعطيه. أنا ما نقدرش نتبعه وطن كان فورماتور أنا فورمي أنا وضيل وكي يخرج الطريق أو يديره شي حب. يبقى زرع ثقافة مرورية والتحلي بالوعي أثناء السياقة الحل الوحيد للحد من إرهاب الطرقات والقضاء على كل ما يعترض تسهيل حركة المرور وهذا بتوسيع شبكة الطرقات وتعليمها بالعلامات اللازمة لذلك وفرض عقوبات صارمة على كل شخص يخالف القوانين المنصوص عليها. ريبورتاج فارس صلواتي. التحقوا بنا ضيوفنا الحصة هذه أولتهم هي سيدة فلوغة بوبرغوت مانيش غلط ماكش غلط رئيسة الجمعية الوطنية لمساعدة الأشخاص المعاقين البركة. مرحبا بك شكرا لقبلتي الدعوة تاعنا وراكي حاضرة معنا ومعنا تانيك سيد شريف قدام شارجي دي غولاسيون بوبليك جمعية الوقاية من حوادث الطرقات وهي تيزي وزو جمعية اللي اسمها أصدقاء طارق لي زامي دلاغوت. مرحبا بكم شكرا للبيت والدعوة تاعنا. اليوم سي اون دوفي فيغ ان كونستا وكان لازم نحكيو على حوادث المرور في الجزائر راهم ينقصوا راهم يزيدوا راهم كيف كيف سي كاتاستروفيك سي سيغ مي اسكو يا دو شانجمون سور لي 5 ديرنيغ زاني ولا لا. C'est à moi que vous adressez. Bah, aux deux, parce que vous êtes dans le domaine. Donc le constat, malheureusement, il est amer. Ma bid, raoum imoutou l'jazerine, bil'olouf, futurouqa diawna, c'est un constat amer. Al-asif.
سنويا اكثر من 4000 اكثر من 4000 سنويا راهم يموتوا الجزائريين في الطرقات ديالنا وما اكثر يولوا اشخاص معاقين وين انا رايحين هكذا لو كان كملوا هكذا نولوا كامل اشخاص معاقين اللي مات ربما انا دائما نقول ربما اللي مات لا يرحمه هلا ربما بس اللي قعد طول حياته في الفراش طول حياته دون سون لي او سو سان فوتو رولان Vous savez que la prise en charge d'une personne handicapée, chez Al-Saïba, c'est très très dur, aussi bien pour la famille, que le mujtama, que la personne elle-même, que pour l'État. Alors, on va revenir sur les détails. Demain, c'est Chérif, oui. Pour vous, en tant qu'association locale, Wilaya, au niveau de la Wilaya. Il y a une amélioration dans le cadre de la prévention routière, le Wilaya Mel Hawadith Morour. Est-ce que l'Omor t'hissne dans les 5 années dernières ? Par rapport à 2010, il y avait une baisse en 2010 parce qu'il y avait une vaste campagne qui a été menée par les médias, la télévision, la radio. C'était décrété l'année de la prévention routière à travers les médias. Et puis, à la fin de l'année, nous avons enregistré une diminution de 848 morts à travers ce programme de partenariat avec tous les acteurs de la sécurité routière en Algérie. Mais malheureusement, en 2011, il y avait un relâchement par rapport à cette campagne. Nous n'avons pas fait la continuité de cette action et puis il y avait une augmentation vertigineuse. L'année 2011, c'était l'année la plus meurtrière des dernières années. Malheureusement, les accidents de la route en Algérie, c'est un vrai problème de santé publique. C'est un facteur, un grand problème de santé. Ça touche toutes les tranches d'âge, les enfants, les adultes, les femmes, les hommes. Et puis, ça touche aussi, la plupart du temps, c'est les jeunes. Parce que les jeunes, c'est la majorité, c'est eux qui utilisent l'environnement, l'espace extérieur. Et oui. D'accord. Donc, ce phénomène-là est un problème. Un problème de santé publique, mais c'est un problème complexe, mu'aqad, lakin il n'est pas compliqué. Pourquoi il n'est pas compliqué ? Parce que ce n'est pas une fatalité. En 2004, il y avait l'OMS, l'Organisation mondiale de la santé, qui a lancé une vaste campagne mondiale. C'est que les accidents de la route n'est pas une fatalité. Ça veut dire que c'est un problème de santé publique, mais on peut trouver des solutions. Mais à travers la mobilisation de tous les acteurs de la sécurité routière, que ce soit au niveau mondial ou à l'échelle régionale ou nationale. قبل ما نعطيك الكلمة كنزة سيدة فلورنت بحد ذاتك وراجلك صراكم حادث مرور جراء هذا الحادث عندكم عندك إعاقة خفيفة راكي دوك الحمد لله يعني راكي تمشي يا خير ملي كنتي فراش ولا الحمد لله ربي ونشكره سي فري سيتي الديكليك بور فو جيتي سيتي ان ديكليك وي سيتي ان ديكليك بون مو جيتي ديجا دون موفمون اسوسياتيف دو لانفيرونمون ومن بعد ما جاني جاتنا هذه الكارثة هذه تاع الحادث انا ملابتي دونك سيتي دي زاني على لوبيتال كيما قلت يعني حاجه خفيفه شو ريستي كمان 3 ans 3 سنين وانا نعاني فوق الفراش ما حبتش من الفراش كاين كي ملابتي سيتي دو لا دولور سيتي دو لا سوفرانس سيتي اون ا ليسي نوتر انفون اون ا ليسي نوتر ميزون يعني ما تصورهاش العقل شحال واحد من بعد ما يولي معاق شحال يولي سوفري يعني سي اون سوفرانس او كوتيديان لان عليك بون سي سي بوكو دو كومون ديراج دو دينيرجي كو جيساي دافوار دو كوراج مي سي با فاسيل سي با فاسيل والحادث هذا كيما قال مون امي شريف اسمع من العبد سي با اون فاتاليتي من العبد يعني كل حاجه عندها قانون خاص الشباب اني فريمون سي ميساج كو جو ادريس او جون هذوما سي لي فيتور شوفور اللي راح نسيبهم في الطريق يعني كل حاجه عندها قانون في الدار كاين قانون في المدرسه كاين قانون في المجتمع كاين قانون هنا عندكم كاين قانون كون دوا ريسبكتي حتى باش تسوق الطوموبيل تاعك في الطريق كاين قانون يسميوه القانون المرور لو كان كل واحد منا يحترم هذا القانون المرور ما نولوش ل 4000 ضحايا سنويا وما اكثر يولوا اشخاص معاقين دونك العبد ربي يقول لك سبب الخير سبب الخير سبب الشر سبب الشر الفولون هذا راه في اليد العبد C'est pas la machine qui conduit le conducteur, mais c'est le conducteur qui conduit la machine. عندهم ذكروا بلي في غالبيه حسب الاحصائيات في غالبيه الاحيان راجع الحادث المرور راجع الخطا انساني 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 كاين اسباب طريق اسباب محرك بس سي دي دوغري فريمون مينيم 90% اكثر سي لو فاكتور سي لو فاكتور مسيو قدام قال من قبل سي ان بروبليم كومبلكس
mais pas compliqué, compliqué à régler. Ou sinon, on a, disons, l'esbab, l'excès de vitesse, le non-respect. Ça, on a l'élément jeunesse. D'accord. Je reviens toujours sur le, les accidents de la route. Je dis que c'est un problème complexe, mais il n'est pas compliqué. Pourquoi ? Parce que si on détermine les accidents de la route, il y a deux responsabilités. Nous, en tant qu'association des Amis de la Route, nous sommes à la 10e année de création. Nous sommes une action de proximité. Mm-hmm. Nous avons fait un constat que la sécurité routière, en général, elle a deux éléments importants pour trouver des solutions. Le premier, il y a la responsabilité des usagers de la route, qui sont les conducteurs et les piétons. Donc, d'après les statistiques, 50% sont des piétons qui meurent sur les routes et 50% ce sont les usagers conducteurs. Mais il y a une deuxième responsabilité, c'est celle des pouvoirs publics. Pourquoi je dis bien les pouvoirs publics ? Sachant que si les accidents de la route est un problème de santé publique, automatiquement, on doit faire en sorte que la sécurité routière doit être décrétée priorité nationale. Pourquoi ? Il y a beaucoup de gens, beaucoup d'Algériens, beaucoup de citoyens algériens qui meurent sur les routes. Donc c'est un hécatombe, c'est équivalent à une guerre. Sachant que presque dans la semaine, équivalent à 68 personnes qui meurent chaque semaine, c'est comme, c'est équivalent d'une ATA, un avion, sur plan l'impact, c'est énorme. Donc, la responsabilité des usagers, certes, mais il y a aussi la responsabilité des pouvoirs publics. Si, en Algérie, nous sommes convaincus, hein, sincèrement, voilà, il y a la mobilisation, on tient à remercier le ministère de la Communication qui a lancé cette campagne, il ne faut pas qu'elle soit une ligne discontinue. Ça doit être une ligne continue. La sécurité routière n'est pas une ligne discontinue. La sécurité routière doit être une ligne continue. Rien que en 2010, les Nations Unies, à travers l'Organisation mondiale de la santé, ils ont décrété, c'est ce qu'on appelle la décennie d'action. Oui. La chérie. On est en train d'appliquer. Est-ce que vous êtes pour le tout répressif ? Pardon ? Est-ce que vous êtes pour le tout répressif ? Oui, moi je suis pour la répression. C'est-à-dire la répression quand il y a faute grave. C'est normal qu'il y ait la répression quand il y a mort d'homme due au non-respect du code de la route. Mais moi, quand j'oublie ma ceinture de sécurité, et que ça arrive à tout le monde, des fois, de l'oublier, il est tout à fait normal, il y a des m'lhaq le shorté, et il me fait un procès. J'ai fait une infraction au code qui est la ceinture de sécurité. Donc, la répression, elle est minime par rapport à quelqu'un qui fait comme qui m'a les drabna plus à 160 km/h. Allant entrée d'une agglomération avec un dépassement dangereux, est-ce que la répression doit lui soit appliquée et sévèrement ? Parce que c'est toute une famille qui l'a cassé à vie, qui a démoli à vie. Là, il est complet, rahat. Donc, je connais Jana Sahtana, c'est très triste. Donc, le Sid Hada, à Mohamed quelque part. À l'entrée d'une agglomération, il ne faut pas dépasser les 40 km/h. Il ne faut pas les dépasser, il faut respecter. Donc, tout le monde de nous يحترم هذا القانون ما نوصلوش لي شيف هذو اللي خلاص ما يقبلهم لا ربي سبحانه لا العبد 4000 مور كي نصدفهم واحد ونبدا نحسبهم نعياو اي اوتون دو بيرسون هانديكابي سي جو فولي بيرميتي مدام جي اجو جيت كيك شوز موا شو ان تران دو فوار فوتر شين لا سيكوريتي سي كوم لا شين كو فو بورتي دوكو وي توت افي شاك لا شين الي سيمبوليزي بار دي زانو Si vous éliminez un anneau de la chaîne, elle n'aura pas de valeur. Et le cœur que vous portez, le médaillon, c'est le noyau de la chaîne. Le noyau, ça, c'est la priorité nationale. C'est l'État qui doit décréter la priorité nationale pour que la chaîne soit effective et efficace en travaillant tous ensemble. Tous les acteurs sont concernés, parce que pourquoi ? En Algérie, on voit que la sécurité routière, c'est l'affaire de... Des pouvoirs publics. La gendarmerie, la police. Et les pompiers. Or, si on traite la problématique des accidents de la route en Algérie, c'est tous les acteurs de la sécurité routière, y compris les APC,
les communes, les daïrats, les ministères, tout le monde, et les familles, le citoyen qui est le premier acteur, l'être humain, c'est le citoyen algérien. Et les familles, surtout, les familles. Je m'en prie pour essayer de donner le plus d'informations possible. Qu'allez oublier début du mois d'avril, tous les recettes de siaka fait 6 mois باش تقدر تجوز بيرمي تاعك بوندون 6 mois ça dure 6 mois au lieu des bah c'est une bonne chose on adhère le temps que le jeune vous y croyez ou pas oui on y croit personnellement non pourquoi parce que le jeune il déjà il prend contact avec avec les éléments de la conduite de moi je pense c'est nous comment on la voit madame par rapport à notre association c'est que toutes les questions liées à la sécurité routière doivent être traitées dans un cadre officiel, à travers un comité interministériel qui va je crois que c'est le cas. Arrêter. Je crois que c'est le cas. Pas encore. Oui, mais ça va être le cas. Le comité interministériel n'est pas encore installé. Le comité interministériel doit être régi sous l'égide du président de la République, le chef du gouvernement, qui va désigner un responsable qui va chapeauter toute la sécurité en Algérie et tous les acteurs de la sécurité routière doivent être mobilisés et toutes les ressources humaines et financières et matérielles doivent être mobilisées pour essayer d'arrêter un plan de travail, une stratégie nationale. Dans la stratégie, il y aura un plan d'action. Dans le plan d'action, il y aura des objectifs. Et les objectifs, nous allons atteindre des résultats. Et les résultats, nous allons les avoir à court, à moyen et à long terme. C'est la solution, la seule et unique solution pour pouvoir réduire le nombre de décès et d'handicap et de pertes économiques équivalent à 100 milliards de dinars chaque année. C'est vrai, mais il faut donner du temps autant également aux jeunes. C'est vrai de se mettre dans le bain de l'étude du code, de l'étude de la conduite et tout ça. Et ça, c'est important. C'est vrai qu'aujourd'hui, moi, j'adhère complètement à cette idée. Mm-hmm. C'est une très bonne chose. Poltina, madame, il y a plus de 4000 morts. C'est les chiffres que donnent les autorités. Il y a aussi, qui m'a Poltina, Ashras, Mouaqid. Il y en a plus encore. Et puis vous pouvez pas savoir, c'est-à-dire un jour, j'espère que vous viendrez faire un petit reportage à l'association, la prise en charge, combien c'est lourd aujourd'hui, madame, la prise en charge d'une... Pour la personne valide, à qui tous les besoins que vous avez besoin d'avoir pour venir au travail, etc. Alors imaginez-vous, pour une personne en situation d'handicap, les besoins sont énormes. Et le grand problème aujourd'hui, la personne handicapée pour son déplacement, c'est l'environnement. L'environnement qui n'est pas accessible pour la personne handicapée pour se mouvoir. Même au niveau des transports. Les transports aménagés pour les personnes en situation d'handicap. Il les déplace très difficilement. Les taxis ne l'acceptent pas. Les transports, la plupart ne sont pas aménagés. Chauffer les trottoirs. Un trottoir, même pas 60 ou 70 cm, pour ne pas marcher sur la chaussée, je m'expose au danger, n'est-ce pas? Donc le trottoir, pour les piétons, le trottoir, et on trouve le moyen de planter des arbres dessus. Sur 1 kilomètre, on a des arbres plantés. Oui, aussi, il faut aller, sur le trottoir, ou la chasse mort. Donc on est exposé pratique. Et si c'est pas le on a fait beaucoup de courriers. Ça n'a pas été encore pris en compte. Mais je voulais comme RQM les personnes handicapées dues aux accidents de la route. Aujourd'hui, le Lyon, il a mis 3500 personnes en situation de handicap. أشخاص معاقين غير على جال حوادث المرور. حوادث المرور. Dernier 3500 راهي السؤال الاخر قبل ما نستضيفو ساراكسيلي اليوم كاين بزاف اللي يقولوا باللي la communication, les campagnes de communication la Minder ou تسمعوا les publicités ou la campagne de sensibilisation la Minder هنا في الجزائر ne sont pas assez choquantes. C'est vrai. On devrait passer à des trucs plus choquants. C'est vrai. C'est vrai. Vous partagez cet avis ou là, autant qu'association? Moi, je partage parce que il faut dire ce qu'il en est. Il y a beaucoup de personnes qui ne vont pas voir les victimes de la violence routière dans les hôpitaux. Donc, de temps en temps, qu'il y a un spot, avant les informations, pour le matin, avant de sortir,
5, 10, même pas une fraction de seconde, j'ose un. Après, c'est une campagne, on peut la décliner en affichage. Voilà, ou là, ça va me remettre en question pendant tout le trajet qui nous rapporte. Je ne vais pas faire les photos, les images, les chutons. Je pense que ça serait une bonne chose. Donc, les campagnes choquantes, sincèrement, il y a eu des études qui ont été faites dans les pays développés. C'est que l'être humain, quand il voit quelque chose de pas bien, il essaie à tout prix d'éliminer l'information. Donc, il reste toujours dans le positif. Maintenant, il y a des campagnes qui appellent la conscience à travers des messages positifs. Moi, je préconise à ce qu'on aille vers le message positif à travers un message qui attire l'être humain. Par exemple, nous avons réalisé des activités à travers les stades. Nous sommes déplacés au stade du 1er novembre de Tizi Ouzou, en partenariat avec la DGS et la jeunesse sportive des Kabylie. Nous avons réalisé des actions de sensibilisation à travers le stade pour faire passer un message aux jeunes. Les sportifs, ils ont mis des t-shirts de la prévention du tir, ils les ont enlevés, ils les ont donnés pour le public, pour attirer l'attention des jeunes. Comme quoi, l'importance de la sécurité routière. Nous avons aussi, bien sûr... Pardon, je vais vous dire que vous avez dit que vous avez dit que vous avez dit que vous avez dit. Je voudrais qu'il y ait de temps en temps... Tous les acteurs moi, je lance un appel à tous les acteurs. Des photos choquantes. Surtout les personnalités publiques. J'ai vu une campagne qui a été menée par un joueur de renommée mondiale, c'est David Luiz. Il a soutenu une action pour la préservation des vies des enfants. Il y avait une campagne en 2015, Save Kids Life, sauver les vies des enfants, en rappelant qu'en 2015, il y avait 260 enfants qui ont été décédés dans le trajet entre l'école et la maison. Et puis, nous, en tant qu'association, nous avons un programme. Un programme d'éducation initié en 2011. Nous nous sommes inspirés d'un programme d'un autre pays. Nous l'avons adapté au contexte algérien, à l'environnement algérien. Et nous avons commencé à enseigner cette matière. C'est une matière d'éducation routière. Malheureusement, il y a une loi qui préconise en Algérie, la loi 87, en 1987, qui dit jusqu'à présent, nous sommes 33 ans après, il n'y a pas de matière d'éducation en Algérie. Donc, si cette question n'est pas prise à grand niveau pour dire quelle est la responsabilité du ministère de l'Éducation, pourquoi, faute de texte d'application, on n'introduit pas cette matière. Et bien sûr, en parlant de d'autres circonstances, telles que l'aménagement de l'environnement, l'aménagement la construction, de la vie, et ainsi de suite. Inch'Allah, qu'ils nous écoutent. Dans ce cas-là, on va vous inviter sur ce plateau. Sarah Ksili, Sarah, elle va nous parler de ses affaires. Elle va vous inviter à vous dans le cadre. Sarah Ksili. C'est beaucoup en contradiction avec vous. Parce qu'on est très allé comme vous. Mais c'est une confrontation, pas comme vous. Mais c'est une tournée. Ça va. C'est le khair. Ça va, merci. C'est le khair. Alors, en parlant des accidents de la circulation. Permettez à l'actualité, Antia. Non, pas du tout. Just tout. C'est vrai que out plusieurs fois, mais bon. Donc, en parlant justement des accidents, qu'il y a une grande majorité qui dit que la femme au volant, enfin, la femme au volant, m'attache tsog, ou la. Elle provoque les accidents, n'est-ce pas? Ou à chaque fois, il rejoue le fameux dicton femme au volant, mort au tournant. La femme, voilà. Est victime. Trois quarts des femmes sont tuées. Ben voilà. Ils sont accompagnatrices ou les piétonnières. Voilà. Et malheureusement, la femme doit contribuer à travers de faire passer le message. Exactement. Donc elle doit communiquer avec son mari, son frère et. Enfants. Non, elle est très prudente, la exactement. Femme. Exactement. C'est pour ça que je suis là d'ailleurs aujourd'hui. Pour faire passer, pour corriger un peu l'idée, pour dire que la femme, eh ben selon un sondage, selon un sondage réalisé par une compagnie d'assurance, donc la femme, elle est prudente par rapport à l'homme sur la route ou ou elle n'utilise pas aussi le téléphone portable. On a 18% de femmes qui utilisent le téléphone portable en conduisant contre 21% d'hommes qui utilisent le téléphone portable. Comment qui m'a téléphoné? mais le phénomène, il peut changer dans 10 ans, 20 ans. Pourquoi? Parce qu'il y a plus de femmes qui vont être conductrices que les hommes. Exactement. D'ici 20 ans, il y a eu le robot et son robot. Non, ton obituri, tu me suis wahda. Déjà qu'elle se gare wahda. Donc voilà, une autre preuve, la femme au volant, elle est vraiment prudente, qu'on va voir tout de suite, faire de la vidéo qui va tout de suite passer. On va voir. Thank you.
voilà, on a vu tellement les prudents à chaque fois. Je te raconte à zoomer. Chaque fois trop de jeu. Voilà, donc pour dire que la femme elle est vraiment très prudente. Voilà, on l'a vu. Donc Nathanie, une des raisons pour lesquelles les accidents de voiture c'est de respecter le code de la route. Donc il y a un petit jeu. Pour باش نشوف صحاب لي عندهم بيرمي دو كوندوير هنايا ما كاينش بزاف اللي عندهم بيرمي وي جو فوا دونك نتايا سي ان تيست حاولي نحاولي دونك نشوف لي فوتو نشوف اذا تلقاو لي بانو هادو شنو هما لا بروميير فوتو فوالا لي لا بالك طيح في الماء نهايه الطريق البحر نهايه الطريق لا فين لا نهايه الطريق ومن بعد كاين البحر ديالك فوالا تشبيك هادي فومر داس هادي فومر داس مع الاخر اكزاكتومون تجي باس دوري فوالا فوالا دونك ديبوشي سور ان كي وين مير دونك سي دونجي اه لا دوزيام فوتو اون فا فوا سي تلقاوها ولا لا لا ان باس Sans issue. Et les Wolfhorn. Un passe pour tout le monde. Le piéton, le un passe. C'est le contraire. Un passe, c'est sans issue, mais sauf pour les piétons. T'as vu que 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 Il y avait un manque criant de mobilier urbain. Il y a un manque criant. Il faut vraiment investir dans le mobilier urbain aujourd'hui. Franchement, la signalisation. Verticale, horizontale, vitesée, presque inexistante. Moi, je le dis à travers la radio aussi. Je dis que c'est du maquillage. C'est comme le maquillage de la femme. Il reste encore une plaque. Une semaine après, elle disparaît. Un mois après, on refait le maquillage. On finit avec la plaque. La plaque, la plaque. Ah, j'ai dit, mais ça, mais. Non, voilà, merci beaucoup. Merci beaucoup, Sarah. Merci. Au plaisir, Inch'Allah. Voilà. Moi, je voulais juste vous montrer voilà ce qu'on fait par rapport aux enfants, tous les supports de communication, pour toujours interpeller l'enfant. Un permis piéton, voilà, quand il répond aux questions, et il répond bien, donc on l'encourage avec un permis piéton. Ils sont tout contents après d'aller vers leurs parents, dire moi aussi j'ai mon permis piéton et je respecte. Donc là, c'est toutes les consignes de sécurité. Et tout ça, c'est à l'année qu'on les fait, hein, c'est dans les écoles. Et puis il y a le problème aussi du port du casque des jeunes. Les jeunes, il faut absolument. Le moto, casque vous l'aider parce que le casque matsouwosh hal li hayhmik le casque yani zed chouya mdraham ou chez le casque ça casque un casque homologué yani ماشي دوك لي كاسك تاع تايوان ولا كيما يقولوا كاسك خاطرش هذا راح يمنعك من الموت كاريمون اه وي وي او لو كاسك سي اليمونتير malheureusement خلصنا الوقت حنا يعطيكم الصحه merci beaucoup d'avoir accepté notre invitation oui très vite s'il vous plaît à travers la société civile les associations que il y a une journée mondiale des souvenirs des victimes des accidents de la route le 3e dimanche du mois de novembre 3e dimanche du mois de novembre de chaque année Nous, on le célèbre, on le commémore ensemble. On lance un appel pour mettre en place un mémorial en Algérie. Ça serait super, du moment là, ça c'est un formidable. Problème de santé publique et un fléau en Algérie. On doit avoir un mémorial pour les victimes. Où les, pour que les familles se retrouvent. Alors ça, je voulais vous l'offrir justement, on dit toujours à l'enfant, il faut être sage à l'école. Hein. Je serai sage à l'école. Et toi, au volant, est-ce que tu seras... Alors je me permets de vous le remettre. Merci beaucoup. Donc vous remettrez aussi à... On est budget, Rohan. Et puis en plus, ça vous va très bien. Merci ça beaucoup. Vous va très bien. Merci. Voilà, merci. Je remettrai aussi à vos collègues à la sortie. Mais sur gauche, mais sur gauche. Essayez de le garder. C'est pas parce que comme c'est l'année de la prévention, enfin, on a déclaré l'année de la prévention de la sécurité routière, ça serait super de l'avoir. Enfin, en plus, il est joli. Donc, puis ça interpelle. Merci beaucoup d'avoir accepté notre invitation. Tu es comme ça. Tu m'as pas mal.
مرحبا بكم. إذا دام تحتو تحكتوا بينا في الجزء الثاني من حسكم زينا تزايركم الحق الوقت باش نحكيو شويه السينما ونروحوا من جهه قسنطينه اللي راهي عاصمه الثقافه العربيه للتذكير فقط. هذا مكان مع ضيفنا مراد شويحي تحت تصفيقاتكم فضيلتكم رئيس دائره السينما لقسنطينه عاصمه الثقافه العربيه باش نحكيو على المنتدى اللي راح يكون في قسنطينه يوم 5 و6 مارس دونك هذا السبت والحد حول السينما. حول السينما السؤال اللي يطرح روحه وحده علاش اخترتوا السينما في هذه التظاهره اللي هي عاصمه الثقافه العربيه علاش اخترتوا باش تسلطوا الضوء على السينما؟ شكرا للبلاطو تاع الجزائر. عفوا مرحبا بكم. الشباب الحاضرين معنا ان شاء الله في البلاطو. احنا ما اخترناش سينما، هي السينما هي جزء من التظاهرة، من تظاهرة قسنطينة عاصمة الثقافة العربية، لأنه عدة كاين عدة دوائر، كاين تاع دائرة الملتقيات، دائرة المسرح، دائرة السينما، دائرة الموسيقى، الآخر تاع ليكزيكسبوزيسيون. حنا دائرة السينما الان علاش يقدر الانسان يقول لك باللي راهي جات كاين بعض الصحفيين اللي قال لك متاخره ما احنا كما يعرف الجميع انه الافلام السينمائيه لازم توجور كاين بريباراسيون في التورناج اذا لو تورناج دان فيلم باش ديروا لا بوست برودكسيون تاعو سا برون دو طون هي عامه بين 18 شهر الى 24 شهر باش يكون الفيلم واجد باش يكون واجد عادي ف كي تكون طير يعطيك الصحه تقدر مي الحمد لله حنايا كما يقول لك اون دوني توب باش يكونوا لي فيلم بري واجدين في مع نهايه التظاهره وكان عندنا يعني الحمد لله ربي يعني تمكنا من باش الجمهور تاع الجزائر وقسنطينه بالاخص يشوف اول فيلم برومي لون ميتراج دو سيدي علي مازيف لو باسيو وسط الدار اللي كانت دارت له اون افون بريمير لو سامدي باسي كونستانتين وان شاء الله ثاني الافلام الاخرى اللي راهي يعني لي بريت واجده ان شاء الله اللي راح تكون في قسنطينه نشوفوها قبل نهايه التظاهره من بينهم الفيلم تاع البوغي اللي ندار في قسنطينه واللي يعني انتاج من محطه منتج من قسنطينه راح يكون في يعني في اخر نهايه التظاهره. نهايه التظاهره باش يكون هذا الفيلم هذا نعاودوا نذكروا بلي هذا الملتقى العنوان تاعو لي كونديسيون اي كونترينت دو لا برودكسيون سينيماتوغرافيك ان الجيري راح يكون فيها لقاءات وورشات عمل، ورشة عمل في اليومين هذوما على اليومين، دونك الصباح لقاءات العشية الورشات. من بين الورشات كاين التقنيات الإضاءة في السينما، كاين لا تكنيك 3 دي فيرتويل، كاين الصون، كاين عدة ورشات. الإشكال اليوم نفهموا من هذه الورشات أنه الإشكال أولا في السينما الجزائرية هو إشكال تقني. ولا في الحقيقة الإشكال هو إشكال تاع النص، كتابة، سيناريو. لا شوقي انا دوكا باش باسكو طرقنا كي سالتني على علاش السينما كذا راهي اون فورس ظهرت في اخر لا هذه في الجانب اللي تكلمنا فيه مع الاول هو الجانب الانتاج السينمائي لكن هذا جانب اخر هو يعني ان كولوك انترناسيونال ملتقى دولي حول السينما بالجزائر اللي كان هذا الملتقى كان مقرر ولكن من قبل لكن يعني ظروف ما سمحتش باش يكون راه يعني جا مع نهايه تقريب نهايه التظاهره ان كولوك انترناسيونال كي يعني اللي راح يناقشوا فيه لي كونديسيون لي كونترينت دو لا برودكسيون سينماتوغرافيك الجزائريه ويعني وعلى هامش هذا الملتقى والمداخلات اللي يكونوا في الملتقى اللي راح يلقيها اساتذه يعني كبار في المجال السينمائي من بينهم الناقد السينمائي احمد بجاوي اللي يعني انسان غني عن التعريف كاين بلقاسم حجاج مخرج ومنتج سينمائي معروف بالاضافه الى
عبد النور زحزاح يعني مخرج و لي برودكتور و رياليزاتور واللي تحصل الاعمال تاعو السينمائيه تحصل تاع عده جوائز في المهرجانات الدوليه. وكذلك كاين سعيد بولمرقة هذا اللي خديناه في الجانب تاع كتابه السيناريو لانه هو صاحب سيناريو البوغي. وكذلك كاين حبينا نطرقوا في هذا الملتقى الى الجانب كيفيه يعني كومون بريباري لو بودجي دان فيلم. جبنا يعني شخص اللي هو مع ماتو مصطفى سي مونبر دو لا كوميسيون ديفالواسيون او نيفو دو مينيستير دو لا كولتور اللي راح ان شاء الله يعني يعطي تفسيرات وتوضيحات للمنتجين السينمائيين في كيفيه يعني تحضير ميزانيه فيلم. بالاضافه لهذه المداخلات كاين جانب اخر هو الورشات التكوينيه. سي دي ماستر كلاس انا شوازي في هذه لي ماستر كلاس يعني ناس تقنيين في المجال من بينهم كاين زوج اجانب كاين لا دام فوستونا دو سوزا لي سبيسياليست دون لو ماكياج دافين بلس اون بلس كاين جون لوي بون بوين دون ليكليراج معروف يعني دوليا. وكاين في الجانب تاع الصوت عندنا كمال مكسر اللي يعني ساهم مشارك في عده افلام في الجانب تاع الصوت. اما التقنيه الجديده اللي يعني المستعمله الان اللي بداوا بعض المنتجين والمخرجين يستعملوها هي لا 3 دي هادي تقنيه ثلاثي الابعاد اللي اخترنا ان جون اللي هو إيفاز معطوب اللي تحصل على يعني الفيلم تاعو في لا 3 دي ديسانيمي في لو دانيير مو في الفيستيفال انترناسيونال فيستيفال ناسيونال دو لو فيلم مازيغ. هادو الناس اللي يعني اللي راح ياثروا الورشات هادو ناس يبينوا كل ما هي هذه ناس اللي عندهم اون اكسبيريونس ديجا معروفه وشاهدين عليهم كنزه. سي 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 ان كولوك كي برومي مشاكل تاع السينما في الجزائر يعني كثيره كاين بزاف مشاكل ماشي يعني هي تقريبا تقولي كثيره لكن هي عندها الحلول. الحلول موجوده منهم التكوين وحنا نقولوا التكوين وبعض المنتجين يعني والمخرجين ينظروا الى جانب اخر وهو الجانب المادي. الجانب المادي حنا حابين على هذا الملتقى اللي حابين يعني نجمعوا فيه كل القيود وكما نقول لك لي كونتخيت دو برودوير ان فيلم ونخرجوا بتوصيات وتاع يعني حاجه للمخرجين والمنتجين باش نسهلوا عليهم الامور سواء هذه الامور تساعدهم اذا تلقاو اعتمادات ماليه من جهات اخرى او اعتماد مالي من وزاره الثقافه. هذه هي يعني هو التفكير تاعنا اللي رانا وعني واش حابين نخرجوا بتوصيات من هذا الملتقى ان شاء الله. نبقاو نحكيو على السينما ولكن هذه الخطره ماشي السينما 16 9 اللي نشوفوه في الصاله ولكن السينما تاع البالون اللي صرا في لا فيفا منذ كاع واش دار فيها وكذا منا مليح. الحكايه انا ما نعرفهاش مليح مي عندنا واحد تاعنا في الدار هنا هو اللي يفهم هاد العفايس. تحت تصفيقاتكم فضلكم في 90 مع امين. امين عبد الله. امين عبد اللاوي مرحبا بك. مساء الخير عليكم. مساء الخير شوقي كنزه. جبنا لك واسمهم نادي وداد الرياضي تاع انا نشوف ولاد بيلكور مرحبا بكم. جوغرافيا خاطر مرحبا ولاد حومتي. فوق تحب سيار بها على بها تجا على الشباب. كنت لا كرونيك سبورتيف تاع اليوم راني حنحكي لكم على لا فيفا. كما سمعتوا كما على بالنا قاعيتك الاسبوع اللي فات كاين رئيس جديد اللي هو جياني انفانتينو. هذا ليطالو سويس هدايا اللي تراس الفيفا في وقت صعيب بزاف. علاش؟ كما على بالكم كاين اكطويلمون كما قلت لكم كما على بالكم كي نحكوا على لا فيفا نحكوا على التليفون واش واسمكم التليفون التليفون راه يصاحب ريبوندي انايا التليفون حطبه ماشي يخلص مسكين لا غاب ماشي يلحق الو وي او خدام
صحيح دونك كما قلت لكم جاني انفانتينو اللي تراس الفيفا في وقت صعيب اليوم وكرا كاين لي سكوندال تاع الرشوه هادو بزاف باش نفهموا واش صرا وجيت لكم اون بتيت سانتيز نشوفوها اونسومبل في ليماج هاديه تاع واش صرا لي ديرنيير زاني دونك كالكو في كرونولوجيك نبداو بلادات الاولى اللي هي ديسمبر 2010 والاتريبيوشن تاع لا كوب دو موند لقطر 2022 دونك الحكايه بدات من هنايا بعد نافونسي شويه نروحوا لمارس 2012 واش صرا كيما راكو تشوفوا ثوازيام ريليكسيون تاع بلاتير على تيت دو لا فيفا 17 سنه بلاتير قاعد في الفيفا 17 سنه وكي وفي 2012 خير يدير لي نوفيل كوميسيون ديتيك وهاد لا كوميسيون ديتيك هادي يترأسها ان سيغتان مايكل غارسيا سي ان امريكان اللي هو اكس بروكيور نيويوركي علاش قلت له هاد الديتاي دوك تفهموني علاش نافونسي ونروحوا لديسمبر 2014 هذا مايكل غارسيا اللي قلت لكم عليه قرر يديميسيوني من لا فيفا علاش على الضغوطات اللي عاشهم كي بدا كي هضر بلي بلاتير والجماعه تاعو بداو رشوه من عند لا روسي ومن قطر باش يورغانيزيو لا كوب دو موند دقيقه باك نعاودو نذكروا ديسمبر 2010 قطر داو لا كوب دو موند تاع 2022 نديروها وندير لكم لي ستاد كليماتيزي وكذا ومنهم لهيك هذيك بون بلاف بعد موراها غارسيا وقتاش بعد في 2011 ليليكسيون تاع بلاتير بزاف بلاتير قال لهم اصبروا دقيقه ندير لكم كوميسيون تاع تحقيق في الرشاوات الغير موجوده واللي ديناها وكليناهم وخلاص فوالا وعيط الامريكاني اسمه غارسيا ما عندوش علاقه مع زورو كمل بروكيرور هو بروكيرور وكيل الجمهوريه وكيل وهذا البروكيرور هذايا في ديسمبر 2012 ديميسيونا على الضغوطات اللي عاشهم باسكو لقى بلي ايفيكتيفمون بلاتير والجماعه تاعو داو رشوه من عند روسيا اللي عندها لاكوب دي موند التليفون كيما هذايا 2018 وقطر 2022 كيفاش ما كان يدير لونكاد كانوا يقولوا له صبر لا ماشي تسمى هذاك تاعنا ما تجوش من تما ومن بعد واش صرا في مي 2015 كوم هذا غارسيا سي ان امريكا سبعه من المسؤولين تاع لا فيفا اون ايتي انتربولي بار كي Par le FBI. Asbar, très courte, je démissionne à quoi? ديسمبر 2012 تسمى ضرب قريب عام هكذا قريب عام عام وشويه عام وزياده ومن بعد ديميسيون من هنا وقتاش الاخرين حكموهم في مي 2015 ثلاث سنين من بعد طيحوا سبعه ديريكت طيحوا سبعه هذو كيما سيت فامي شغل فوالا ومن بعد واش صرا نزيدو نافونسي شويه في جوان 2015 بلاتير تشفاولها صيف اللي فات Il a été réélu pour la quatrième fois à la tête de la FIFA. Il a été démissionné. Parce que fin septembre 2015, Blatter, il a ordonné de la FIFA à Platini presque 2 millions d'euros, 1 830 000 euros pour être exact. Il a été consultant à consultant en 2011. Viralo Draham. Moi, je ne comprends pas. خدم في 2011 كونسيير قالوا 2 مليون ديرو في 2015 ساعدوا ما نساش ساعدوا قالوا معايا راكو مزيرين هاد الايام خليها عندنا على كاش كيما راكو تشوفوا في ليماج هادي صارت في سبتمبر 2015 وفي ديسمبر دونك 2 3 mois après بلاتير وبلاتيني ضربوهم ب 8 سنين سسبونسيون 8 سنين سسبونسيون كاع الساحه الرياضيه 2 mois après février اللي عنده دونك عنده سمانه ولا 10 ايام من الاخلاص جيروم فالكو سكرتير جينيرال تاع لا فيفا زادو ضربوه هو ب 12 سنه تاع سسبونسيون في الساحه الرياضيه شكون اللي ضربهم؟ نعم شكون اللي ضربهم؟ لا كوميسيون ديتيك كوميسيون ديتيك سي بور سا راني نقول ما تيباولهمش الاخر لا سي بور سا راني نقول سسبونسيون في الساحه الرياضيه ماشي في حاجه واحده اخرى جيروم فالكو سكرتير جينيرال ثاني ضربوه ب 12 سنه علاش؟ باسكو باع لي دغوا تي في ما باعش الماتش باع حقوق البث باع حقوق البث بطريقه غير شرعيه وقال لك ثاني غونفلا لي نوت دو فري لي ديبلاسمون تاعو والريستورون وكذا فريتهم لا تحسبوا لهم مليون ابارمون كثر نكملوا لا كرونيك نوليو واش كاين دوكا كاين لو نوفو بريزيدون هذا جياني انفانتينو بروميي جور تاعو واش دار على بالكم واش دار لا ما بالكش تتبع الفوتبول واش دار جياني انفانتينو بروميي جور سي حاضرين معنا واش دار قولوا لي واش دار لعب ماتش تري بيان لعب ماتش جماعة شكون لعب ماتش مع دي زونسيان ستار مع حومته كان سيدورف فيغو بليزيور ستار لعب معاهم ماتش واش لعب بي او اس ولا في لا لعب ماتش واش قال قال لك بلي دوكا المهم عندي انا سي كي نولوا نهضروا كي نولوا كي تكمل يقول لي كنزه كي نولوا نهضروا على لا فيفا لازم نهضروا على الفوتبول وانا امنتو علاش امنتو شوفوا في لا فيديو هذه
شكرا. Évidemment, toute l'Afrique, c'est un grand continent de football. Il y a un match très important ce soir. Moi, ce que j'adore, c'est le football. Je pense que quand on parle de FIFA aujourd'hui, il faut remettre vraiment le football au centre des débats. Et quoi de mieux que de venir voir un match de football dans un pays qui est fou de football, avec deux équipes excellentes. Donc, je suis très heureux d'être ici. Un président qui est un ami, Mohamed Rawawa, qui fait beaucoup, beaucoup pour le football, pour l'Algérie. Donc, je suis heureux d'être là. دونك كيما شفتوا لي ديكلاراسيون هادو ما قالهم العام اللي فات في الماتش ماتش في بليده وقال بلي فوالا قال دوكا كي نهضروا على الفيفا لازم نهضروا فوتبول ما نهضروش على حاجه واحده اخرى بس سي سكون اسبير ماذا بينا حنا كي نهضروا فيفا نهضروا فوتبول ما نهضروش على الرشاوي نعاود نولي لكم غدوه ان شاء الله افيك اون اوتر كرونيك ميرسي بوكو امين عبد اللهوي مع امين ريتور على ليكسيون تاع الفيفا بون نعاودو نوليو للسينما تاع الصح تاع 16 9 ماشي السينما تاع الاخرين دونك نعاودو نذكرو بلي هذا المنتدى الدولي اللي راح يكون في قسنطينه راح يكون غدوه 5 مارس و 6 مارس بالحد 2 جور البروغرام تاعكم يبدا على 10 تاع الصباح يخلص على 6 تاع العشيه سي تو سباس بيان شغل هذه هي بالك ما تلحق 7 هكذا منا نقولوا ال 10 بصح باك حنا لي زانجيني كيفاش ال 10 تاع واش نفيزو هذاك الوقت اللي يجي وين يبدا بتي داج ال 10 تاع قسنطينه ال 10 تاع الجي ماشي كيف كيف وكذا جاتكم الصحافه راح تكون عندكم صحافه يكونوا حاضرين ولا كومون سا سباس شور هي توت فاسون او نيفو دو كونستانتين كاين ان ديبارتمون دو كومونيكاسيون دون لو كاد هاد تاع تظاهرات قسنطينه عاصمه الثقافه العربيه مي حنا ك ديبارتمون سينما حنا ثاني عندنا لو ريزو تاعنا ونا دوموندي باش يحضروا معنا صحفيين سواء الصحافه المرئيه والمسموعه يكونوا معنا حاضرين في الملتقى هذا ان شاء الله بعد انتهاء فعاليات تظاهرة قسنطينة عاصمة الثقافة العربية اسكو نقدروا ننتظروا باش يكونوا هناك منتديات اخرى حول السينما باسكو السينما في الجزائر محتاج بزاف الامور ابسوليمون راح تكون يعني الملتقى راح يكون ملتقى اخر ان شاء الله هنايا لانه هذا الملتقى يعني هذا الجانب راه يعني يعطي له أهمية كبيرة وزير الثقافة السيد عز الدين ميهوبي احنا إن شاء الله رانا نفكر باش يكون ان كولوك سو لا كوبرودكسيون الانتاج المشترك حول الانتاج المشترك اللي راه الان عندنا بعض المنتجين الجزائريين اللي راهم يدخلوا في انتاج مشترك مع اجانب احنا باش نعطوا لهم يعني الطريقه السليمه للمحافظه على الاموال اللي احنا يعني الدوله الجزائريه تساهم فيها باش يعني كيما نقول لك ما يغيبوها لناش باش توجور ما يغيبوها لناش نبقاو توجور حقوقنا باسكو توجور هما يحسبوا كيما نقول لك لو دينار لو ديفيز نو حنا تاني الدينار تاعنا حنا ماذا بينا الاموال تاعنا اللي نمدوهم ينتصرفوا في الجزائر افيك دي تكنيسيان الجيريان افيك دي كيما نقول لك ان برودكتور الجيريان ما نجيبش انا ان برودكتور اكزيجي عليا ان برودكتور ولا دي تكنيسيان يجيبهم لي من الخارج ويعملوا في الجزائر حنا توجور حنا لا كو برودكسيون تاعنا لازم تفيد المجتمع ايكونوميكمون تفيدنا تفيد ايكونوميك تفيدنا لانه علاش اموال الجزائر حتى لكن ما هذا الدعم كاين جانب من الدعم من الوزاره لكن الا كان عنده دي سبونسور ثاني راه اموال الجزائريه صح حقيقه كنز نخليك سؤال اخر كونسيرنون لي زاتولي الورشات راهي مفتوحه للجمهور ولا سي سبيس بور لي بروفيسيونيل يفو سانسكريغ مثلا احنا الورشات مفتوحه للجمهور علاش احنا سي سور بور لي سبيسياليست انسان اللي عنده يعني عنده اهتمام في هذا المجال لكن انا مانيش راح نحرم شاب اللي حب يعرف التقنيات هذه الجديده وهو على حساب المكان اللي كان يعني سي بور سا حنايا درنا طلبنا باش يكون تسجيل باش نعرفوا العدد اللي يحب يشارك في كل ورشة باش نخصوا يعني المكان
اللي يكون حسب عدد المشاركين. العدد المشاركين في هذه الورشه. ونعاودوا نذكروا باللي راح يكون غدوه وغير غدوه 5 و 6 مارس 2016 في قصر الثقافه محمد العيد الخليفه بقسنطينه. هذا بمناسبه تظاهرات قسنطينه عاصمه الثقافه العربيه. شكرا لك مره واحده اخرى سي مراد شويحي تصفيقاتكم. ميرسي انكور طبعا كنت نقعدوا نحكيوا على قسنطينه مع واحد جانا من قسنطينه سبيسيالمون حتى لهنايا باش يحكي لنا على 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 واش كيفاش نقدروا نقولوا على كيفاش يجوز الوقت. هو كيفاش يجوز الوقت؟ هو يدور الجزائر كومبلي الجيري دورها كاع ايتي كيصور يفيلمي ويبوستي الى ان بلوغ اي سي مانيفيك سي ان جون كي في لا بروموسيون دو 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 الجيري دي بيزاج الجيريان وحده. Il a des millions de gens qui le suivent, des fans, là, enfin des, quelques centaines de milliers, pas des millions, pas encore. Mais en tout cas, il y a un hadar dans le juste internet, vous l'avez dit, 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 vous l'avez بكم في الجزء الثالث والاخير من حصتكم تزايرنا تزايركم التحق بنا الضيف تاعنا زكريا قجالي. مرحبا بك. شكرا للاستضافه. قجالي قجالي ان شاء الله ما غلطتش في الاسم تاعك. لا لا مصور ومدون فوتوغرافي بلوغر ماشي بلاغر بلوغر غير متفاهمين. عندك واحد المشكل في حياتك انتايا ما لقيتش واش دير في الطاباري فوتو دور في الجيري وتصور وديرهم في انترنت هذه هي غروسو مودو باسكو هكذا احنا عرفناك بهذيك الصفحه تاعك فيسبوك اللي اسمها غوتا لوف الجيريا. ايوه البارطاج تاع هاد لاباج لي فوتو تاع لاباج الاخر هما اللي ايزون اتيري لاتونسيون تاعنا حنا تاع لي ريداكتور تاع ليميسيون عليك نتايا دوكا ديكوفريت بلي فينالمون تاع تاع بيرسوناج ابارونتيير بيسكو الفكره باش درت هاد الشيء هذايا ما جاتش هكاك برك بيان سور كل حاجه عندها خلفيه وهذه بدات من لفت حاجه الاولى كي تشوف انا طالب اقتصاد يعني الحاجه الاولى الله يبارك ايوا والجزائر اقتصادها راه 97% يديبوندي على لي كاربيون سكي مالور بيان سور فوالا دونك وحنا عندنا ان بوتونسيال تويستيك اللي راهو انورم فريمون وعلاش لا ما نفيستيوش في هاد هكا بدات الحكايه هي بدات كوتي سيريو ومن بعد باسكو انا جافي اون بورس في ايتازوني و انت يعني شفت الجانب الاقتصادي اولا البدايه كانت بالجانب الاقتصادي كطالب اقتصاد هذاك اول زاويه اللي كانت فيها الرؤيه تاع من بعد صارت حاجه في حياتك تما كيما قلت ديت اون بورس قريت في درك انا سافرت بزاف شفت رحت لل يو اس اي يوروب ميم لاكسون تاعك شباب يا ميدل ايست يوروب يو اس اي لوروب كيف كيف دونك فوالا وشاك فوا كانت صار لي تانيك الجامعه الامريكيه الجامعه الامريكيه في انا قريت في الجامعه الامريكيه في لبنان وفي ميشيغان ستيت يونيفرسيتي فوالا هذا اسمه ميشيغان ستيت يونيفرسيتي هذا شو تاع نترجمه دونك فوالا وكانوا بزاف يسقسيوك العباد منين نتايا تقولوا الجيريا جينيرمون العباد كامل ما يعرفوش وين هي هي ما يعرفوش يقولوا لك نيجيريا بزاف عباد يغلطوا يقول لك نيجيريا لو نيجيريا ايوا ويزيد لك كيسيون واحده اخرى يقول لك مي ماراكش نوار كيفاش نيجيريا هذا هذه لا كيسيون اللي تجي دونك فات الناس كاع لا بليبار تاع الناس ما يعرفوش الجزائر وين جايه يعرفوا تونس يعرفوا مروك الجزائر ما يعرفوش هذه الحاجه اللي زيد تخليها بير يعرف الماروك يعرف تونس يعرف ليجيبت يعرف ومن بعد تزيد تقولوا الجزائر ما كان والو قولوا هنا بين بيتوين اف اف ما كانش اف اف بيتوين ما حتى واحد تلاقيته في القرايه تاعك كذا يعرف قلت له انا بيان سور تلاقى ما على باليش انا تلاقى ماشي تونسي ماشي لا لا ماشي عربي ماشي كذا ما تلاقيت معاه زعما على باليش لي زامريكان لعبنا معاهم في كوب دي موند انا قلت بالك حنا يعرفونا سيتي باكا تلاقى والو ما سي مالورو والله سي مالورو ايبا وشين يحسبوا فيها It was taken Australia. ما لبيش علاش تقولوا الجيري دي أستراليا. كاع شنو اللي انا يخدموا هنايا ما يعرفوش الجزائر وين جايه. واش شنو اللي خدمت معاهم هنايا ما يعرفوش. هذوك لاحقين لا غالب ما يخدموش الشونطيات. دوك من هذه اللي جاتك هذه الفكره تاع ترفض اباري فوتو. وانا الحكايه بدات حبيت ندير سيت ساعه. جي كونتاكتي دي فوتوغرافي لهنا حبيت ندير. وفا واحد منهم قال لي تصويره بمليون تصويره بجوج ملايين. انا ايتوديون كيما صار عندي لك سيت كيما هادي يعني نروح نشري كاميرا وفوالا نروح
شريت كاميرا اون فوا خلصت لي زيتود ورجعت لهنا Je suis en train de faire le tour d'Algérie. J'ai un appareil photo professionnel, semi-professionnel, appareil photo normal. Peut-être qu'un autre rondé, ce qui est pas vraiment professionnel, mais bon. Turkarani B7D. Allah y barak. Kenza. Oui. Sahab les appareils photo, tu as une hikaya avec les appareils photo. Qu'est-ce que ça vous a apporté tous ces voyages? Tu as appris l'Algérie. Vous voyagez dans toute l'Algérie. Déjà, j'imagine. Est-ce que vous êtes financé ou là c'est de l'autofinancement? Wahdak, hakda, yani bdarahmak? Bien sûr, bdarami. C'est une passion, mais justement, qui te met hakda, quand un il dit drahmo, bichi ça fait tout le Jazair. Ah ouais, je vous dis que l'histoire a commencé par un aspect économique. En plus, dans le cadre d'un habin d'une association touristique, le Jazair, parce que nous savons que tarb bichi les cas potentiels là, on a. Donc voilà. انا نشوفو انفستيسمون وي ما على باليست بدات النتيجه هكذا شويه افرامو بدات كل سنه كل مره انا عندك شحال من شخص يتبعوك في التويتر لي كونت تاعك سو لي ريزو سوسيو تويتر فيسبوك درك نورمالمون اونفيرون تاع 80000 قريب الحق الله يبارك الله يبارك كاين 1200 سور انستغرام نورمالمون Twitter ما كانش بزاف. هنا في الجزائر ما كانش. مي كاين لي زيترونجي سور تويتر، عندك صحابك تاع لي ترونجي. بيان سور بيان سور. دوكا خلاص يعرفوا الجزائر؟ اللي تلاقوني لازم يعرفوا الجزائر، الاخرين هذاك هو البيت اللي رانا قاعدين نخدموا على جدول. اول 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 منطقة رحت زرتها، كي دخلت وديسيديت باش تروح دير هذا العمل هذا، أول منطقة اللي رحت لها شكون هي؟ بجاية. علاش بجاية؟ فرحتي أنت، عجبك الحال، بجاية جينيال. جينيال. علاش بجاية؟ علاش هاد الخايا؟ علاش بجاية؟ على باليش باسكو بجاية سيتي توجور اون دو مي فيل فافوريت فوالا تكون ديما نروح لها اون بليس كانت في الصيف دونك صيوفي كدا نادك هي قسنطينة بجاية قريبة دونك غير تما تما الحدورانا لحقنا عندنا با قريبة أكثر راه على بالك ما انا ولفت نروح لبجاية أكثر ما على باليش على بيها بون نقعدوا دائما في ميدان كل ما يتعلق بانترنت ولي ريزو سوسيو والاخر ولكن هذا الوقت هذا باش نحكيو مع سبيسياليست ميزون تاعنا محمد شوقي تحت تصفيقاتكم مو شاء الله كوني تكشفيك بوغوس بوغوس الله يبارك يا هلو اوي What's your name? What's your name? اليوم نتكلموا على الثقافة الجزائرية بالضبط على التراث الوطني. بيسك سمعنا هذه اللي فاتت 28 فيفري في قصر الثقافة كان إطلاق أول ولا موقع جديد هو بوابة إلكترونية مخصصة للتراث الوطني. أن بورتاي ديدي و باتريمون الجيريا كما حنشوفوا الان في لافوتو هذه لو سيت اسمه بورتاي كولتورال الجيريان.com فوالا وهاد البوابه الالكترونيه حتكون مفتاح لكل الباحثين ومستعملين هاد الشبكه من خلال الكتب صور وثائقيه تسجيلات صوتيه وسمعيه البصريه فوالا كما حنشوفوا ثاني في لوتخ ايماج زاكي سيلتو بلي الى حب الموقع هدايا اللي يتميز بكل مجالات كل المسرح سينما موسيقى الكتابة والشعر وهذا لوسيت اللي راه فيه أكثر من 2300 نص ولحن من موسيقى المألوف العاصمية القسنطينية والتلمسانية وكذلك كل الأفلام كامل اللي فيلم كوت اللي تتمتع بهم السينما الجزائرية باسكو هي تخدم هي طاكسي المخفي والإنسبكتور طاهر اكزاكتومون دوك نشوفوها ثاني اون ايماج Parce qu'il y a une collaboration avec les instituts algériens, la télévision et la radio. Tu veux dire que nous des films Nous voyons tous les films. Téléchargés ou là Nous téléchargement est gratuit, même la visite à le site est gratuite. Oui, c'est bien. Moustapha Badi. C'est bien, c'est bien. Ça fait plaisir. C'est un bon outil de recherche pour les journalistes. وي فيها اه التراث الوطني من القرن 19 سيغ نحن نسمعوا لو تيمون 19 اكزاكتومون نحن نسمعوا لو تيمونياج تاع مصمم هذا الموقع ونولوا ثوازيام ايماج سي لو باتريمون ميوزيكال ديزون ا بارتير دو 9e 10e سيغ جوسكا نو جور
Et une fois qu'on a avancé dans ce projet, on avait fait toutes les transcriptions à peu près, on a fait à peu près 1200 partitions, transcriptions de musicales en solfège, de tous les sonores. Je veux dire, tout ce qui est contenu dans le portail, et tout ce qui est libre de droit, bien sûr, sera à la disposition de tous les chercheurs, de tous les mélomanes, de tous les gens qui veulent s'intéresser. Le portail Constantine sera disponible sur vos portables directement. Vous pourrez télécharger tous les documents, toutes les partitions, tous les sonores et tout ce qui existe sur le portail à partir de vos portables déjà, en plus de vos ordinateurs. Pas mal, hein? تستعملوا هذا الموقع بكل حرية مجانا ومام تيليشارجي كامل لي دوكيومون هذوك مجانيا. نذكروا برك باسم الموقع هو portailculturelalgerien.com. طويل فوالا شويه طويل مي سي ا فيزيتي تري انتيريسون. يعطيكم الصحة. مع موشا وزكريا اللي مازالوا قاعد معنا اللي درت صور في البلوغ ديالو في لاباج فيسبوك قال الله الجيه لاكسون شباب غوتا لوف الجيريا باج فيسبوك محطوطه. شحال راك لاحق من التصويره دوكا لاباز دوني كومبيان فوتو؟ بزاف ما حسبتش ما كالكوليتش. اسكو ما جاتكش في البال دير بهم اون انتربريز ايكونوميك؟ بيان سور. مع على هذيك قلت لك الحكايه بدات بجانب اقتصادي دونك رانا نحوسوا نديروا اون اسوسياسيون تويستيك من جهه نعرفوا تحت الجمعيه تكون ماشي تاع دراهم جمعيات ولا جمعيات عندنا احنا في الجزائر قانونيا الجمعيه ما تقدرش تكون ابيوت لوكراتيف بصح ما عندناش احنا مونتاليتي تويستيك اللي راح ما على باليش انا حاب نركز مع الاول على لو توريزم لوكال باسكو حنا ديجا الجزائريين ما ندوروش ما نعرفوش بلادنا ما على باليش دي مليون دالجيريان يروحوا كل عام لتونس بصح ما يدوروش في الجزائر دونك فوالا دونك اسوسياسيون تبان لي عندها مصداقيه اكثر من شركه من شركه لما يكون الهدف تاعك هو الربح وهذيك شويه ما على باليش انا تفقد المصداقيه وعلى هذيك كان الهدف انه تكون اسوسياسيون تويستيك. ما قبل مع الضيف السابق هضرنا على لي كونديسيون لي كونترانت تاع السينما في الجزائر وشنو هما لي كونترانت يعني الصعوبات تاع لي فوتوغراف في الجزائر جيماجين باللي رحت داوك الكوميساريا يعني عده مرات. اول حاجه كيما قلنا قبيله تجي تصور يجيك بوليسي ما عندكش دروا تصور كاين بلايص بزاف ميم بلوتوريزاسيون تا با الدروا باش كاين اماكن وزارات يعني دي سيت استراتيجيك ما عندناش الحق. سي نورمال سي تو فين نورمال على بالنا كاين صور شجره جبل سي ما يدوروا بك لا بوليس ويديوك الكوميساريا صور الكوميساريا حطها الكوميساريا شباب ما بقيتش تخرج من الكوميساريا خلاص فهمت قاعد شنو دوك لحد الان مازال كي تخرج تصور عندك هذا المشكل ولا صافا خلاص والفوت؟ غير في الصحراء اللي ما شفتش هذا المشكل في الصحراء ما كانش باسكو ما كان حتى واحد فوالا مي بصح في لي غروند فيل سور اون دون فرمل هكذا كان لي جوندار ما كانش بصح لي غروند فيل ما تقدرش. واش زرت كاع عيتك في الجزائر ملي بديت؟ وقتاش بديت ديجا؟ وقتاش بديت هذه المغامرات هذوما؟ في الصيف هذا اللي فات. واش زرت لحد الان؟ تقريبا الولايات كامل مازالوا 10 ما صورتش فيهم كامل باسكو مع الاول بدات الحكايه حبيت انا نعرف ساعه كيفاش راهي الحاله دونك كوتي ويست ما صورتوش بصح درتو كامل. اون جينيرال زرت 38 ولايه مازالوا 10 ما 10 مازال. شكون هما الولايات اللي مازال ما درتهمش؟ تندوف ادرار تيسمسيلت نعامه البيض معسكر في الغرب هادو ما اغلبيتهم هما الغرب والجنوب الغربي هادو هما اللي مازال غردايا رحت لغردايا غردايا رحت لو ميور سوفنير اللي عندك من غردايا المنيعه لاك تاع المنيعه باسكو ما كنت في وسط الصحراء ما كنتش نستنى نلقى حاجه كيما هكاك فلامينغو ولا لي فلامون سيتي فريمون سيتي جامي ما كنت على بالي بلي كاينين سي كيكشوز ديكزوتيك كاين بورتون من جهه القاله ثاني كاين محميه طبيعيه القاله على بالك بلي كاينين باسكو ما على باليش انا حومتك يعني القاله اقصد انا في الحومه ماكش بعيد في لاكوت راك تيماجيني بلي تلقى حوايج كيما هكاك بصح في وسط الصحراء باش تروح وتلقى حاجه كيما هكاك سيتي فريمون بيزار. حنا رانا نحكيو مقبلات هكذا عندنا الصور بعض الصور خديناهم من الموقع تاعك وكان يعطيهمنا هنا ونا في شاج الوغ هذه وين؟ تمن راست. تمن راست وين في تمن راست بصح؟ هذه اسمها فيلال في تمن راست تخرج من لافيل اونفيرون تاع 100 كيلومتر على 100 كيلومتر على بعيد على المدينه تروح لجهه الهوكار
طريق الهوغار ولا لا؟ ايه جهة قبل ما توصل للهوغار. قبل ما تلحق الهوغار. ايوا. هذه هي؟ هذه بسكرة بيان سور. الله يبارك. ايوا. هذه واحد سي بريفي ولا تاع واحد واحد خاص تسمى مستثمر خاص اللي عنده هذا تاع كيلومترات وكيلومترات كيما هكا ما تخلصش هذه هكا كاملة. الله يبارك. اه زيدوا لنا لا ريجي. انا حنايا ندير هكذا تحكمي بروتوكول يصبر تشوف نجي من جهتك مش هكذا تجي سهله اه ايه حومتك صورنا حومتك بيان سور لازم ضيفه اللي تبدا بها بصح آه لا لا انتم اللي تبداو بها لا احنا اللي نبداو بها احنا معليش احنا خيرنا غير هكذا هذه أيوة. قسنطيني هذا الجسر المعلق قسنطينه أيوة. واش تقدر تحكي لنا على الجسر هذا هذا في وقت من الاوقات كان عنده رقم جينيس كان اعلى جسر معلق في العالم قعد 17 سنه وهو عنده الركور هذا قبل ما يديروا الامريكان الامريكان لا الامريكان الامريكان واش عندنا واحده اخرى هذه اسنا وين هذه هادي تيمقاد تيمقاد نو ماشي تيمقاد سوق هراس ماشي سوق هراس لا اه صح هذه سطيف جميله جميله ايه بصح عندك بوينت فيو اللي ماشي مولف نشوفها ايه هذه جميله سان بوينت فيو ديفيرون جينيرالمون لي فوتو تاع جميله ولا ال سو سامبل توت هنا بور اون فوا اون اون اوتر فوتو اون اوتر بيرسبكتيف ايوا سي سا البوت باش سي فيكس بريج يا وهاد الله يبارك هذه تم راست توجو الله يبارك ايوا انت هذيك فوق الحجره ايه وشكون صورك؟ هذا هو واحد صاحبي اللي كان معايا ايه تحويسه هكذا من انا رانا نحوسو ورانا نخدمو في ميسي ماني في هذه لوفي سولي ولا كوشي سولي باسكو ما تعقلهمش هما كيف كيف على باك صباح ولا جنا هذه كوشي سولي هذه سان كوشي سولي اي لا ديرنيغ فوتو هذه تاغيت هذه بسكرا توجو بسكرا توجو ايوا هذه ماشي لا فوتو تاعي داكور هذه لا فوتو بعثتها وحده من من لي فان من لي فان تاع وحده من كرواتيا زارت الجزائر هي اللي بعثتها لنا راحت داكور هي اللي بعثتها لا الله يبارك سي بيان صفقوا لنا على هذه لي زينيسياتيف هذوما قال لك مصاغر ماشي حيه في البلاد هاي مصاغر حيه دايره حاله الخدمه تاع وزاره السياحه كيف ما قلت ما قلت ما قلت انا ما قلت ما تصلوش بك وزارة السياحة ما ولا الأوفيس دو توريزم ولا كاش منظمة سياحية كاش والو واحد ما اتصل بك نورمال مازال ما لحقش 80,000 80 فولورز فيسبوك اوف فولورز فيسبوك سي اون بو 80 واحد يتبع 80 جامع 80 لايك 80 فان باش فيسبوك 80,000 ايوه مي نو مازال نقدروا نزيدوا نستناو نلحقوا 40 مليون نهضروا معاه بون حنا اليوم درنا الحصه تاعنا في اول موضوع هو حوادث المرور في الجزائر اللي هي افه اجتماعيه في الجزائر مع ضيوفنا اللي كانوا حاضرين والباج هذا اللي راكم تشوفوا عطاوه لنا جمعيه البركه هذا الباتش اللي قالوا لي لازم نلبسوه حتى يخلص العام باش فيه البورتي حتى يخلص العام فيه ولد صغير يقول لكم انايا ساكون عاقلا في المدرسه وانت في القياده كيفاش راح تكون اي وي باوي فو بوزي لا كيسيون حنا ملي بدينا هذه الحصه هذه بدينا مع ولاد سبيطار اللي يديرونا دي بودكاست حول الكومبورتمون تاعنا حنايا في الطريق بيان سور بالضحك واللعب جوست بور نو سونسيبيليزي ان بو بلوس او ريسك دي زاكسيدون دا سيركولاسيون ولاد سبيطار صحيح يا اخي خدامين يا اخي وزاره يا اخي
تكتب لي انا مين حنجيبهم انا ولاد سبيطار زكريا بروشان افونتور تحت ديك للغرب نورمالمون ايوا باسكو ما صورناش بزاف تم خلاص وشنو هي الولايه الاولى اللي راح تبدا بها في الغرب تلمسان نوصلوا نبداو من الحدود ونرجعوا ندوروا عليهم بربي ان شاء الله كامل دونك هذا هو والولايات اللي مازال ما زرتهمش قاعيتي كيكونوا في هاد مغامره جديده ولا اسبيرون بيان صديقكم على شحال نقدروا نقعدوا المره اللي فاتت قعدنا 40 يوم ايوا صديقكم ايوا كاع في المصروف الجمعيه تاعكم هذه لك وحابين ديروها وقتاش كيفاش شحال راكم ما النومبر ماشي مشكل باسكو كاين بزاف العباد اللي يطوعوا وكاين حتى جمعيات خلاف اللي يحبوا يعاونونا باش نديروا هاد الحكايه دونك النومبر ساهل ماشي مشكل ديجا رحنا للولايه وسقينا على لي ديمارش نوتير وحكايات هذه كامل رانا معها ان شاء الله نشوف الدوسي ان شاء الله كنزه dernière question pour notre invité non je lui souhaite bon courage يعني هو يعمل خدمه تاع يعني فولونتيرمون بدراهمك ايوه بدراهمك راك يعني سي ان ترافاي فورميدابل كي quelque part remplace ce que ne fait pas le ministère du tourisme ou l'office national du tourisme et franchement faut l'applaudir et le féliciter à la واش يدير انا تفخرنا مره اخرى على زكريا جوتا لوف الجزائر على فيسبوك تلقاو كاع تصاور كاع البيريب كاع وين راك رايح كيفاش قدام نو بلس تحكي بلونجلي فيها هكذا انترناسيونال تسمى ديريكت يا ودي روح وتشوفوا البلاد شابه البلاد شابه البلاد بيان سور شابه سينو احنا قاعدين هنا مغلوقين في الجي كذا ما شفنا والو والله عيب علينا ميرسي انكور اون فوا برافو بور سكو فو فيت عاودوا زيدوا تصفيقه واحده اخرى اللي محاضرين معنا اليوم نادي وداد الرياضي بالكور لي جونيور لا سي بي بالوزداد جابوا الكادو كنزه جابوا الكادو جوز عطيلها اروح اروح قلت لي خاتم شكون عليه مسكينه وميت بالحشمه عاونوا Merci encore une fois. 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 Merci encore une